جيڪي سنڌ جا ماڻهو آهن منهنجي ڀائرو ۽ ڀينرو منهنجا بزرگو هن ڪرونا وائرس جي سلسلي ۾ مان اڄ سکر پهتو آهيان ان جي جائزو وٺڻ لاء مون جيڪي اعداد شمار آهن ته اهي ته هينئر ٻڌايا آهن تان سڀني کي هڪڙو عرض هڪڙي التجا ان وائرس جو علاج توهان پاڻ وٽ آهي توهان چاهي شهرن ۾ رهندا هجو توهان چاهي ڳوٺن ۾ رهندا هجو توهان لاء تمام ضروري آهي ته جيستائين هن جو ڪو علاج دريافت نه ٿئي تيستائين پنهنجي زندگي جو رهڻ سهڻ ٿورو بدليو. هينئر جيڪو انگريزي ۾ سوشل ڊسٽنسنگ چون ٿا يعني هڪ ٻئي کان پري رهڻ ان تي توهان عملدرآمد ڪيو. اها ڪوشش ڪيو بلڪه اهو توهان تي فرض آهي هاڻ ته ٻاهر نڪرو مون کي خبر آهي هينئر لابارن جو ٽائيم آهي هينئر فصلن تي ڪم ٿئي پيو ان جي روڪ ٿام اسان نه ڪئي آهي ان ڪري جو اهو توهان هڪڙي کلي فضا ۾ ڪم ڪندا آهيو هڪ ٻئي کان پري رهي ڪم ڪندا آهيو پر ان کي فالو ڪيو پنهنجي گهرن ۾ وڃڻ کان اڳ ۾ چڱي طرح پنهنجا هٿ ڌو ٿي سگهي ته تڙ ڪيو ويجهي وٺو. ڪپڙا مٽايو جڏهن گهر وڃو. ڇاڪاڻ جو توهان جا بزرگ توهان جا پيارا جيڪي گهرن ۾ آهن انهن کي اگر اهو مرض لڳي ويو ته انهن کي وڌيڪ تڪليف ايندي انهن جي تڪليف کي توهان ڏسو. سو اها توهان سڀني کي رڪويسٽ آهي ته انهي ڳالهه تي عمل درآمد ڪيو جڏهن ڪم ڪار تي جي لاء نڪرو بلا ضروري بي وجه ڪم ٻاهر نه نڪرو ڪم ڪار لاء نڪرو هڪ ٻئي کان پري رهو ۽ جڏهن گهر وڃو ته پنهنجا هٿ چڱي طرح ڌو اونئن به جتي وڃو جيترو ٿي سگهي چڱي طرح صابڻ سان پنهنجا هٿ ڌو انهي مرض جو علاج مون وٽ ۽ توهان وٽ هر هڪ ماڻهو وٽ آهي اڃا ڪنهن ڊاڪٽر وٽ ان جو علاج ڪونهي انشاء الله تعالي انهي مشڪل مرحلي مان اسان گذري وينداسين انشاء الله تعالي سنڌ جا ماڻهو پاڪستان جا ماڻهو متحد ٿي ۽ هينئر متحد ڪيئن ٿيڻو آهي ته هڪ ٻئي کان پري رهڻو آهي هڪڙو پنجن ڇهن فٽن جو فاصلو هڪ ٻئي کان رکڻو آهي ٻاهر ڪٿي گنجان علائقي ۾ وڃو جتي ماڻهو وڌيڪ هجن پنج ڇهه فٽن جو فاصلو ته هجي ئي هجي اتي ماسڪ پايو ماسڪ ڪوشش ڪيون پيا ته اسان وڌ ۾ وڌ اويليبل ڪيون هٿ ڌو ۽ پنهنجي بزرگن جو خاص خيال رکو انهن سان ملڻ في الحال صفا ڇڏي ڏيو ۽ جي مون ٻڌايو گهر وڃڻ کان اڳ ۾ پاڻ کي چڱي طرح ڊس انفيڪٽ ڪري اگر ڊس انفيڪٽ ڪري سگهو نه ته ايترو به ڪري سگهو جو پنهنجا هٿ چڱي طرح ڌوئي ۽ پوء گهر وڃو ۽ ڪنهن جي ويجهو نه وڃو. مون کي پوري اميد آهي ته منهنجي سنڌ جا ماڻهو اسان جي پاڪستان جا ماڻهو هن جيڪي آزمائش جي گهڙي رب سائين جي طرفان آهي رب سائين جي مدد سان اسان هن آزمائش جي گهڙي ۾ ڪامياب ٿينداسين ۽ گهٽ ۾ گهٽ نقصان کائي اڳتي وڌنداسين. توهان جي مهرباني.